He's bowled him. Hello ڇا حال آ ڀا خوش خير اڙي جمن پيو ڳالهائين يار ها يار اسڪول ۾ گڏ پڙهندا هئاسين حال ٺيڪ آ ڏي حال وال ڪيئن پيو قصو هلي ڇا پيا ڪيو ڪهڙو ڪاروبار آ. ابا اسان جي ٻنهين کي نوڪري ملي آ سرڪاري اسان بس ٽرڪ لڳا پيا آهيون زندگي بس ڀلي آ تون ٻڌا تون ڇا پنهنجي باري ۾ ٻڌا. ها ڀا الحمدلله مان ڀا ٽيڪجي ويو آهيان پنهنجو ڪاروبار آ مان ٻڌئي نه توهان ته سرڪاري نوڪري ٿا ڪيو نه مان پنهنجو ڪاروبار آ ڪروڙپتي ٿي ويو آهيان وڏو ڪاروبار ٿو هلي ٻڌئي نه سڪون لڳو پيو آ ڪٿي آهيو هتي شهر ۾ هل ٺيڪ آ مان اچان ٿو توهان ڏي حاضر بس هتي ئي هجو مان اچان ٿو توهان ڏي ٺيڪ آ ادا ٻڌ وڏڙا ابا ڳالهه ٻڌ وڏڙا ٻن منٽن جي لاء گاڏي جي چاٻي ڏي بابو آ اسپتال ۾ داخل مان بس ڏسي منٽ ۾ ڏهن منٽن ۾ اچان ٿو بس تون اتي ئي ويهه مان وڃي موٽان ٿو بس ٺيڪ آ نه ها بس مان وڃي موٽان ٿو بس دير ناهي ٺيڪ آ تون اتي ئي ويهه بس. هن کي هاڻي لاهه هاڻي مان آهيان ڪروڙ پتي هاڻي هن ڏي ويندس اسٽينڊ سان ڀلو ٿي وڃان ته پوء مزو هنن جو ڏسجان ته ڪيئن هي ئي پريشان ٿي ويندا ته واقعي همراهه ڪروڙ پتي هنن کي ڪهڙي خبر ته مان موچڪو ڪم ٿو ڪيان هاڻي ڏسي نه مزو ته ڪيئن ٿو ڪم کي ٺاهيان بس هاڻي بند ڪر. He's bowled him. هل. السلام عليڪم ڇا حال آ خوش سڀ خير تيار مزي ۾ ويهو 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 صفا ٽڙڪا لڳا پيا اٿو ڏي حال وال ڪيئن پيو وقت گذري ها ابا ڪيئن ٿو طبيعت ڪيئن ٿو حال وال ڏيو ڇا چڪر آ ڪيئن ٿو وقت گذري صحيح اسان جو ٿو گذري تون جو ڪيئن ٿو گذري. بابا الله جا احسانن ڪاروبار اهڙا شروع ڪيا اٿئون وڃي باقاعدي جهاز هيلي ڪاپٽر ٿا هلن ڪروڙين روپيا پيا آهن بئنڪ ۾ ڪير کائڻ وارو ڪونهي اهڙا ڪاروبار ڪيو سرڪاري نوڪرين ۾ ڇا آهي بابا. ابا شربت جي. بسم الله هائو بابا هائو. هاء هاء ڏاڍو ڀلو شربت هو جامي شيري جو شربت هو واهه هاء هاء ماشاء الله ڪم ڀلو ڪري ڇڏيو ٻيو سڀ خير آ خير لڳو پيو آ ماني باني آرڊر ڪيو آ بس ڪچهري ڪيون پوء کائون هوٽل تي هوٽل تان آرڊر ڪيو اٿو ها هوٽل تان آرڊر هاء هاء بس هر شي آهي اسان وٽ ڪمي نه آهي واهه ڙي واهه واهه ڙي واهه وڏي مهرباني توهان جي ابا تون جان مائي ته وڃي ته پر منهنجو بابي جي طبيعت صحيح ڪونهي وري هتي هتي وري هوٽل تي ويٺو آهين هوٽل ڇا آهي اڙي تون به چين مان ڪار هي ته اڙي اهڙي ڳالهه ڪانهي چريا هي ڀاء اٿو منهنجو. ابا مان تنهنجو ڀاء ڪٿي تون منهنجو ماچي آهين. ماچي اڙي مان تو ڏي به اچان منهنجو چپل صاف. مان ماچي ڏي اچان منهنجو جوتو صاف ڪر.